فرمایا، اے بھلائی دے اتے لوکاں کوں لا ونڄو، چنڳائی دے اتے لوکاں کوں لا ونڄو۔ اے میݙے ٹھیمی ہک اللہ والا ہے، ایندی مجلس وچ ٻیٹھا ہویا، انہیں دا ہک مرید یا خلیفہ ہا، ایویں اٹھے نال اسٹیشن ہا، گاݙی خراب تھی کھڑی ہئی، مسافر پریشان ہن، گاݙی نہ چلدی ہئی۔ ایں ڳئے بسم اللہ پڑھ تے دھکا جو لائسی، گاݙی چلݨ پئے ڳئی ہے۔ تے ولا آئے اپݨے مرشد دے کول، آہدے سئیاں، میں ڳیاں، گاݙی نہ چلدی ہئی، لوک پریشان کھڑے ہن تے میں ونڄ تے دھکا لیمی، اے گاݙی چلݨ پئے ڳئی ہے۔ او اللہ والا غصے دے اندر آ ڳئے۔ انہیں فرمایا، لوہا چلاوݨ کمال کائنی، کہیں دا دل چلاویں ہا، کہیں کوں نماز تے لاویں ہا، کہیں کوں ذکر تے لاویں ہا، کہیں دے دل وچ اللہ دی محبت سٹ آویں ہا۔ لوہا چلاوݨ کوئی کمال نہیں، انسان دے دل کوں چلاوݨا تے اللہ دے نال ملاوݨا تے اللہ دی محبت وچ رکھݨا، فرمایا، اے ٻہوں وݙا کمال ہے۔ تاں اللہ والیاں نے دنیا کوں ترجیح نہیں ݙتی، دولت کوں ترجیح نہیں ݙتی۔ فرمایا، لوکاں وچ بھلائی ونڈ ڳئن، لوکاں وچ خیر ونڈ ڳئن، لوکاں کوں نمازی بݨا ڳئن، قرآن دی تلاوت کرݨ والا بݨا ڳئن، ذکر والا بݨا ڳئن۔ تاں حضور علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، تہاݙے وچوں، قرآن آہدے، تہاݙے وچوں ہک جماعت ایہو جہی ہووے جیڑھی لوکاں کوں برائی کنوں روکے تے چنڳائی والے رستے دے اتے لا ونڄے۔ تاں حدیث پاک دے اندر آندے، حضور رحمت دو عالم آقا چا صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن، اگر کتھائیں کہیں وستی وچ، کہیں علاقے وچ، کہیں گھر وچ کوئی برائی تھیندی ہے، تاں فرمایا، اگر کوئی بندہ اوں برائی کوں نہیں روکیندا، وستی والے ݙیہدن جو وستی وچ برائی تھیندی پئی ہے، بس اکھ نوٹ کر ڳیا، آہدے بس او ڄاݨے تے اوندا کم ڄاݨے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، میری امت دے مبلغ بݨو، میری امت دے انہیں لوکاں وچ بݨو جیڑھے برائی کوں روکیندن۔ فرمایا، ایں برائی کوں طاقت نال روکو، ایں برائی کوں ہتھ دے نال روکو۔ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، اگر ایں برائی کوں وستی والے نہ روکیسن نا، تاں فرمایا، اوں وقت تک اللہ انہیں کوں موت کائنا ݙیسے، جب تک اے اللہ دے عذاب کوں دنیا دے اندر نہ ݙیکھسن، اللہ اوں وقت تک انہیں کوں موت کوئی نہ ݙیسے۔ ہݨ ݙسو، اگر اساں لوکاں کوں برائی کنوں نسے روکیندے، تاں ول ہݨ ساݙے اتے عذاب کیویں مسلط ہن؟ ہݨ ہر بندہ پریشان ہے، مہنگائی تھی ڳئی ہے، بل نہیں بھریندے، فلاں ہے، فلاں ہے، اولاد نافرمان ہے، گھر دے اندر بیوی نافرمان ہے، ٻچے نافرمان ہن، دھی ڳالھ نہیں سݨدی، پتر ڳالھ نہیں سݨدا، افراتفری لڳی کھڑی ہے، بھرا بھرا دا کائنی، دوست دوست دا کائنی، یار یار دا کائنی، رشتہ دار رشتہ دار دا کائنی، ہر بندہ مفاد پرستی دے اندر ہے۔ تاں فرمایا، ایندی وجہ ایہا ہے، میرے نبی فرما ڳئن، اگر تساں برائی کنوں نہ روکیسو، تاں تہاکوں اوں وقت تک اللہ موت کائنا ݙیسے، جب تک تساں اللہ دے عذاب دی لپیٹ دے اندر نہ آسو۔ تاں اڄ اے ݙیکھو، ساری امت دی عذاب دی لپیٹ دے اندر ہے، تے اوندی وجہ کیا ہے؟ جو اساں آہدوں بس او ڄاݨے تے اوندا کم ڄاݨے۔ میاں توں چھوڑ پرے، منہ ماری تھی ویسے، جھیڑا تھی ویسے، چھوڑو پرے میاں، تساں کیا آہدے وے، او ڄاݨے اوندا کم ڄاݨے، فلاں ڄاݨے، فلاں دا کم ڄاݨے۔ فرمایا نا، سوہݨے نبی فرما ڳئن، برائی کوں روکو تے بھلائی کوں پھیلاؤ۔ برائی نحوست ہے، چنڳائی تے بھلائی اے اللہ دی رحمت ہے تے گھریں دے اتے اللہ دی رحمت گھن تے آندی ہے۔ حدیث پاک دے اندر آندے، حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم، رحمت والے نبی، امام الانبیاء، آمنہ دے لال، تیݙے میݙے نبی فرمیندن، ہک ݙینہوار اللہ رب العزت نے جبرائیل تے باقی فرشتیاں کوں حکم ݙتا۔ اللہ فرمیندن، ونڄو فلاں وستی، فلاں علاقہ، فلاں وستی دے اندر ونڄ جبرائیل، ایں وستی کوں پراں دے اتے چا، آسمان والے پاسے گھن آ، آسمان والے پاسے گھن، زمین دے اتے مار، ساری دی ساری وستی کوں میں اللہ غرق کرݨا چاہندا، ساری وستی کوں میں اللہ تباہ تے برباد کرݨا چاہندا ہاں۔ ونڄو ایں وستی کوں پراں چا زمین دے اتے مارو، میں اللہ انہاں کوں تباہ تے برباد کرݨا چاہندا ہاں۔ جبرائیل امین آمدن، ول واپس ویندن، عرض کریندن، الٰہ العالمین، یا رب العالمین، ایں وستی دے اندر ہک بندہ ایجھا ہے، جئیں بالغ تھیوݨ کنوں لا تے اڄ تک اکھ جھمکݨ دے برابر تیݙا گناہ، فرمایا، تیݙی نافرمانی نہیں کیتی، گناہ نہیں کیتا۔ جوانی نیکی دے اندر، ٻڈھیپا نیکی دے اندر، صبح تے شام نیکی دے اندر، ݙوپہر تے سویر نیکی دے اندر۔ اللہ کݙہیں تیݙی نافرمانی نہیں کیتی۔ اللہ اکھ جھمکݨ دے برابر تیݙی نافرمانی نہیں کیتی۔ صبح شام سویر ݙوپہر سردی گرمی اللہ تیݙی عبادت دے اندر ہے، تیݙی فرمانبرداری دے اندر ہے۔ ایسے لوگ اللہ دی دھرتی دے اتے گزرن، ایسے مرد تے ایسیاں بابرکت بیبیاں گزرن، جنہیں زندگی بھر گناہ دے قریب نہیں ڳئے، گناہ کنوں نفرت کریندے رہ ڳئن، نیکی کوں سینے دے نال لا ڳئن، قرآن کوں سینے دے نال لا ڳئن، سوہݨے نبی دی سنت کوں سینے دے نال لا ڳئن، سوہݨے نبی دی سنت دیاں خوشبوواں گھن تے قبر دے اندر ونڄ ستن۔ قرآن دیاں تلاوتاں گھن تے قبراں دے اندر ونڄ ستن۔ اللہ، تیݙا ہک بندہ ہے جیڑھا ایں وستی دے اندر رہندے، کݙہیں تیݙی نافرمانی نہیں کیتی۔ اللہ فرمیندے، ونڄو، اینکوں وی تے پوری وستی دے سمیت سارے کوں غرق کر ݙیو، تباہ تے برباد کر ݙیو۔ الٰہ العالمین، تیݙا نیک بندہ، تیݙا نیک ٻانہا۔ اللہ فرمیندے، مسجد دے اندر ٻیٹھے، گھر دے اندر ٻیٹھے، آہدے، اللہ میکوں جہنم کنوں بچاویں ہا، اللہ میکوں جہنم کنوں بچاویں ہا۔ اینکوں اپݨی فکر تاں لڳی ٻیٹھی ہے، لیکن ٻئی میری مخلوق والے پاسے توجہ کائنی ہے۔ کوئی بے نماز بݨ تے جہنم والے پاسے ویندا پیا ہے، کوئی بے حیائی والے رستے تے ونڄ تے جہنم والے پاسے ویندا پیا ہے، کوئی حق کھا کے جہنم والے پاسے پیا ویندا ہے، کوئی زنا خرید کر کے جہنم والے پاسے ویندا پیا ہے۔ فرمایا، اے آہدے، اللہ میکوں جہنم کنوں بچا، لیکن لوگاں کوں نہیں روکیندا، لوگاں کوں نہیں سمجھیندا۔ اللہ فرمیندے، میکوں ایندی عبادت دی لوڑ کوئی نہیں، میکوں ایندی نماز دی لوڑ کائنی، میکوں ایندے ذکر دی لوڑ کائنی، پر میکوں چاہیدا خود وی جہنم کنوں بچا تے میری مخلوق وی جہنم کنوں بچاوے ہا۔ خود وی جہنم کنوں بچے ہا، میری مخلوق کوں وی جہنم کنوں بچاوے ہا، میری مخلوق واسطے خیر ونڈے ہا۔ جیویں خود مسجد دے اندر ہے، کوشش کرے ہا، وستی والے سارے مسجد والے بݨ ونڄن ہا، اللہ والے بݨ ونڄن، قرآن والے بݨ ونڄن، نمازی بݨ ونڄن ہا۔ اللہ رب العزت فرمیندن، جیویں انہاں کوں تباہ پئے کریندے وے، اینکوں ونڄو غرق کر ݙیو۔ میݙا بھرا، میݙا بزرگا، آؤ تساں تے میں چند ݙینہہ دی زندگی ہے، خود وی چنڳے کم کروں، اللہ دی مخلوق کوں نیکی والے رستے دے اتے لا ونڄوں۔ اللہ دی قسم ہے، نیکی خوشبو ہے، نیکی جنت دے دروازے تے پڄا ݙیندی ہے۔ نیکی نبی دے نال، نبی علیہ السلام دے جھنڈے دے تلے پڄا ݙیندی ہے۔ نیکی اللہ کوں راضی کرݨ دا ذریعہ بݨدی ہے۔ آؤ گلی محلے دے اندر اندر، کوچے دے اندر، گھر دے اندر، علاقے دے اندر، بستی دے اندر برائی نہ پھیلاؤ۔ جیڑھا برائی پھیلا ڳئے، جیویں برا برائی کریندا رہ ویسے، جیویں اوکوں گناہ ہے، ایویں ایکوں وی گناہ ہے۔ جیڑھا بندہ نیکی والے رستے تے لا ڳیا، فرمایا جیویں اوکوں ثواب تھیندا رہسے، قیامت تک اللہ ایندے اعمال نامے دے اندر وی ثواب لکھویندے رہ ویسے۔ فرمایا اللہ فرمیندے ایکوں وی تے ساری وستی کوں چا تے زمین دے اتے مار ݙیو۔ ہݨ ݙیکھݨا اے ہے، تقریر وعظ کرݨ تے سݨݨ دا کجھ فائدہ ہووݨا چاہیدا ہے۔ ایں نہ جو تقریر سݨی، وعظ سݨیا، علماء دی صحبت دے اندر ٻیٹھا، خالی جھولی گھن تے آیا تے ولا خالی جھولی گھن تے ڳیا، ایندا کوئی فائدہ کائنی۔ میݙا بھرا، میݙا بزرگ، میݙی اماں، میݙی بی بی، میݙی بھیݨ، اپݨی زندگی دے اندر انقلاب گھن آؤ، اپݨی زندگی دے اندر تبدیلی گھن آؤ، اپݨے گھریں کوں نماز قرآن نال سوہݨا بݨاؤ، اپݨے حویلے کوں، اپݨے گھر کوں نماز قرآن نال سوہݨا بݨاؤ۔ بیبیاں گھریں دے اندر قرآن دی تلاوت کرن۔ فرمایا، اے 10 10 سپارے، 15 15 سپارے، پنج پنج سپارے روزانہ قرآن دی تلاوت کرو۔ میاں بلال احمد صاحب دین پوری میکوں فرمیندے پئے ہن جو کوشش کرو روزانہ قرآن ختم کرو، الف کوں لہا تے والناس تک روزانہ قرآن ختم کرو۔ فرمایا میرے والد صاحب روزانہ الف کوں لا تے والناس تک قرآن ختم کریندے ہن، 18,000 روزانہ درود پڑھدے ہن۔ باقی چیزاں انہیں میکوں فرمایا 500 کنوں گھٹ درود نہ پڑھ، اگر 500 کنوں گھٹ پڑھو تاں نقصان تھیسے، ایندا فائدہ کوئی کائنا تھیسے۔ یعنی میکوں ترغیب ݙیندے پئے ہن، کم از کم روزانہ ڈیلی 500 درود۔ اگر مرد عورتاں میݙے میری بھیݨیں گھریں وچ تسبیح چا ٻاہون بجائے گلے دے، بجائے گالی گلوچ دے، اے 500 روزانہ درود پڑھ گھنن، پنج سپارے، 10 سپارے قرآن دے پڑھ گھنن، مرد، عورتاں، نوجوان، اے انہیں چیزیں دے وچ حسد کرو جو میݙا بھرا پنج سپارے پڑھدے تاں میں چھی سپارے پڑھساں۔ اگر میری بھیݨ پنج سپارے پڑھدی ہے تاں میں چھی سپارے پڑھساں، میری اماں 10 سپارے پڑھدی ہے تاں میں 12 پڑھساں۔ اے حسد ہووے گھراں دے اندر، قرآن دی رونق گھن آؤ۔ اگر قرآن دی رونق نہ گھن آیوسے، نبی نال تعلق نہ جوڑیوسے، تاں او ہک وقت تاں ضرور آمسے، آپاں قبراں دے مہمان بݨسوں۔ لوک چا تے قبراں دے اندر سما آمسن۔ قبراں دے اندر سما آمسن۔ جیڑھے لوک ایں دنیا دے اتے چلدے ہن، کہیں کوں حسن تے ناز ہا، کہیں کوں جوانی تے ناز ہا، کہیں کوں پیسے تے ناز ہا۔ اے پیسے والے قبریں دے اندر ونڄ ستن، اے برادری والے قبریں دے اندر ونڄ ستن، جنہیں کوں حسن تے ناز ہا، جنہیں کوں جوانی تے ناز ہا، قبریں دے اندر ونڄ ستن۔ اڄ ونڄ تے ݙیکھو، جنہیں کوں حسن تے ناز ہا، اڄ او حسن قبر دی مٹی دے اندر مل ڳئے۔ اڄ ہݙیاں نکل آئن، پتہ نہیں عذاب تھیندا پئے، عذاب قبر دے اندر مبتلا ہن۔ اگر اللہ ناراض تھی ڳیا، ایں دنیا دے اتے آوݨ دا کیا فائدہ، ایں دنیا دے اتے رہوݨ دا کیا فائدہ؟ اگر اللہ ناراض تھی ڳیا تے قبر کالی بݨ ڳئی، میدان محشر اچ فرشتے گھیل تے جہنم دے اندر سٹ چھوڑیونے، تاں ایں دنیا دے اتے تیرے میرے آوݨ دا کیا فائدہ؟ ایں دنیا دے اتے ڈھانڈے وی آون، ایں دنیا دے اتے کتا وی آیا، خنزیر وی آیا، او وی اپݨی زندگی لنگھا ڳیا، تے توں تے میں وی اوں جانوریں دی طرح زندگی لنگھا تے ونڄوں، تیݙا تے میݙا ایں دنیا دے اتے آوݨ دا فائدہ کیا ہے؟ رزق جو اللہ مقدر وچ لکھیسی، کوشش کر، او اللہ ݙیسے۔ جو نصیب وچ لکھیس او ݙیسے۔ اللہ دا بݨ، اللہ دے حبیب دا بݨ۔ اللہ دی قسم ہے، اللہ دنیا سوہݨی بݨیسے، اللہ آخرت سوہݨی بݨیسے۔ حدیث پاک دے اندر آندے، حضور علیہ الصلوٰۃ والسلام نے مثال ݙے تے سمجھایا، فرمایا، اگر کہیں وستی وچ، کہیں علاقے وچ برائی تھیندی پئی ہے تے بندہ برائی نہیں روکیندا۔ ہݨ تاں مرد عورتاں اے ٹولیاں دی شکل دے اندر برائیاں پیاں تھیندین۔ برائی ہݨ فیشن بݨ ڳئی ہے۔ اڄ کل ݙیکھو، اللہ معاف فرماوے، شادیاں دے اتے برائی ہے تے برائی فیشن بݨ ڳئی ہے۔ ہݨ جتھاں جیڑھا نا مریکہ تھی ونڄے، فوتگی تھی ونڄے، اڄ کل ݙیکھو اتھاں وی فیشن بݨ چکے۔ ہر سارے معاملے دے اندر فیشن ہے۔ اساں مردیں عورتیں کوں ݙیکھوں، اساں اپݨے معاشرے کوں ݙیکھوں، اساں اتھاں دنیا دے اتے کتھ واسطے آئے ہیں؟ اے دنیا دے لذتیں واسطے نسے آئے۔ اللہ دے ناں دی لذت تے اللہ دے ناں دی چاشنی دل وچ رکھ، اللہ دی قسم ہے، ایہا اللہ دی محبت تیکوں اتھوں جتے تے جنت دے اندر پڄا تے آوسے۔ تاں حضور علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، اگر کتھائیں برائی تھیندی پئی ہے تے بندے اوں برائی کوں نہیں رکیندے، اتھوں نوجوان کٹھے تھی ویندن، اے برائی کر تے ولا اے نوجوان سویرے چوک تے کٹھے تھی ٻہندن تے دیدہ دلیری دے نال آہدے، میں رات فلاں دی عزت لٹیم، فلاں دا مال لٹیم، فلاں نال ایں کیتا، فلاں نال ایں کیتا۔ اللہ فرمیندے، ظالما، آ تاں سہی، جوانی تیکوں ہیں واسطے ݙتی ہم، حسن تیکوں ہیں واسطے ݙتا ہم، پیسہ ہیں واسطے ݙتا ہم، غریب دی عزت لٹی، ہمسائے دی عزت لٹی، ہمسائے دا مال لٹی، ہمسائے دے اتے زور ݙیوی، اے غریب دا رستہ تنگ کر ݙیوی۔ اللہ فرمیندے، آ تاں سہی، قبر دی پہلی رات تیکوں ݙسیسوں جو قبر کیا ہوندی ہے۔ اللہ دی دھرتی دے اتے توں دنیا دے اتے تیکوں چار پیسے مل ڳئے ہن، توں دنیا دے اتے تکبر واسطے ڳیا ہاویں، لوکیں دے اتے ظلم واسطے ڳیا ہاویں۔ اللہ فرمیندے، آ قبر دی پہلی رات تیکوں ݙسیسوں، جے قبر لویراں لویراں نہ کر چھوڑے تاں میکوں وی رب نہ آکھیں۔ ہاں، فرمایا، اگر کوئی بندہ برائی نہیں روکیندا، تاں حضور علیہ الصلوٰۃ والسلام نے مثال ݙے تے سمجھایا، فرمایا، اگر ہک ٻیڑی ہووے، کشتی ہووے، اوں ٻیڑی دے ݙو جیڑھا نا خانے ہوون، اتے وی بندے سوار ہوون تے تلے وی بندے سوار ہوون، ٻیڑی کشتی اے دریا سمندر پاݨی دے اندر چلدی پئی ہووے، تاں پاݨی دا انتظام پیوݨ دا اتلے خانے دے اندر ہووے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمیندے، اگر بندہ تلوں ہک اتے ویندے جو میں پاݨی گھن آواں، اے پاݨی گھنݨ واسطے ڳئے تے اتلے بندے ایندے نال لڑݨ پئے ونڄن، غصہ کرݨ پئے ونڄن جو تساں، تہاݙا حصہ تلوں ہے، اتے کیوں آ ڳئی؟ تاں فرمایا، اے بندہ تلے لتھا آوے، آ تے کہاڑا چا چاوے، کہاڑا چا تے ٻیڑی کوں تلوں سوراخ کرݨ شروع کر ݙیوے، میں تلوں دریا وچوں پاݨی کڈھیساں تے میں پاݨی استعمال کریساں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، اگر اتلے ایندا ہتھ نہ روکیونے، اگر ایکوں نہ روکیونے جو رک ونڄ، تاں فرمایا، ایں سوراخ کر گھدا تاں ول تلویں وی غرق تھیسن، اے خود وی غرق تھیسے تے پورے ٻیڑے کوں غرق کر چھوڑیسے۔ سئیں فرمیندن، اگر ہک بندہ برائی کریندا پئے تے وستی والے اوکوں نہیں روکیندے، تاں فرمایا، جیویں او ٻیڑی والا خود وی غرق تھیوے ہا، پوری ٻیڑی کوں غرق کرے ہا۔ اگر تساں برائی کوں نہ روکیسو، اے خود وی غرق تھیسے تے تہاکوں نال وی غرق کریسے۔ خود وی جہنم والے پاسے ویندا پئے، پوری وستی کوں جہنم والے پاسے گھن ویسے۔ میݙا بھرا، میݙا بزرگ، آؤ نبی دے دین دے داعی بݨو، نبی دے دین کوں، اللہ دے قرآن کوں بھلایا گھن تے ڳلی وچ، وستی وچ، کوچے وچ، مردیں وچ، عورتیں وچ، ٻالیں وچ بھلائی تے خیر ونڈو۔ اللہ دی قسم ہے، ایہا بھلائی تے خیر اے تہاکوں وی جنت وچ گھن ویسے تے نال جیکوں تساں بھلائی دے تے لا ویسو، او خود وی جنت دے اندر ویسے تے نال تہاکوں وی جنت دے اندر گھن ویسے۔ دعا ہے اللہ رب العزت تہاکوں تے میکوں عمل دی